خواجہ صاحب فرمیندن، اے نئیں نی واہندی ہک مݨی۔ تے اڄ اساں تہاکوں سندھ دریا دی سیر کرویسوں۔ سندھ دریا جیڑھا کہ ٻیٹ مونگݨ، ضلع بکھر، ضلع لیہ تے ضلع ڈیرہ اسماعیل خان، ترائے ضلعے ہکی جا تے کٹھے تھیندے پئن۔ تے تساں ݙیکھسو اتھاں دریائے سندھ اپݨی موج دے نال واہندا پئے اور کٹاؤ دا وی شکار ہے۔ اے پاݨی دی چھل نکتی ہے تے تھاݨے دے، جیڑھا کہ ٻیٹ مونگݨ دے وچ نور پور پلہار دا تھاݨا ہے، اے اس دے وچوں پاݨی نکل کے ٻاہروں سندھ دریا دے آئے تے اس سارے تھاݨے کوں، ارد گرد دے علاقے کوں، لوکاں دیاں پکیاں فصلاں کھڑا ہن جیکوں نقصان پہنچائے۔ اے چاول دی فصل ہے سامݨے، اس دے وچ پاݨی وڑ ڳئے۔ ایندے پچھلے پاسوں اگر تہاکوں نظر آوے تاں مونگی دی فصل ہے۔ مونگی دی فصل دے وچ وی وڑے، کافی سارے نقصانات کیتے ویس تے اساں تہاکوں سامݨے گھن کے ویندے پئے ہیں۔ نور پور پرہار دا علاقہ ہے، جتھاں کہ ٻہوں وستیاں پہلے، ٻہوں وݙیاں وݙیاں وستیاں رہندے ہن، آباد ہن، لوکاں دے گھر آباد ہن، ٻہوں وݙیاں آبادیاں ہن۔ تے ہݨ اتھاں جتھاں کہ تساں ݙیکھسو، اتھاں ٻہوں وݙیاں وستیاں ہن، ہݨ ختم تھی ڳئن۔ اے مونگی بچی پئی ہے، مونگ دی فصل ہے، اے پاݨی دی چھل نکتی کھڑی ہے۔ تے اصل تہاکوں ڳنے آلی جیڑھی نظر جاہ آندی پئی ہوسی، اس ڳنے آلی جاہ دے اتے سامݨے کہ اے پاݨی دی چھل ہے جیڑھی کہ ٻاہر آلے پاسے تے نکل کھڑی ہے۔ تے او جتھاں ٻیڑی کھڑی ہے، او سامݨے ٻیڑی آلی جاہ، اے او تھاݨا جیڑھا نظر آندا پئے، تہاکوں تھوڑی دیر پہلے ݙکھائے سے۔ تے او تھاݨا ہے تے اے پاݨی دی چھل نکتی ہے ٻاہر دریا توں۔ اے جاہ جھکی ہئی، پاݨی ٻاہر نکتھے۔ تساں ݙیہدے پئے ہوسے ٻال چھوٹے چھوٹے ایں چھل دے وچ دھاندے ودن۔ تے میں ایں ٻیڑی آلے کولوں پچھم بھئی بھرا ݙس تاں سہی، اے پچھوں کیڑھی جاہ؟ آکھے او پچھوں جیڑھا اے ڳنا جیہا نظر آندا پئے تھوڑا جیہاں، اے جیڑھا کھمبا، ایں کھمبے تک پاݨی اپݨی ڈھا ماری کھڑے۔ سندھ دریا اپݨا کٹاؤ کیتی کھڑے، ایں کھمبیاں دے پچھلے پاسوں اصل دریا واہندا پئے۔ تے جیڑھی چھل نکتی ہے ٻاہر آ ڳئی ایں روڈ توں وی، روڈ دے اے جیڑھے علاقے ہن، ٻیٹ بھاندے آلی آلا تے ٻیٹ کجھ جیڑھے نے ٻیٹ میتلے دے علاقے کوں اے ہݨ تھوڑا کٹ آف تھی ڳئے ہن ہک ٻئے کولے۔ تے اے جاہ ہے کتھائیں کہیں زمانے اتھاں ٻہوں وݙیاں وستیاں ہن تے اتھاں نور پور پرہار دی ٻہوں وݙی وستی ہئی، جتھاں کہ ہݨ اے کٹاؤ دا، سندھ دریا دے کٹاؤ دا شکار تھی ڳئے۔ اے سنگم ہے ضلع لیہ، ضلع بکھر تے ضلع ڈیرہ اسماعیل خان دے، جتھاں کہ تریہے ضلعے اکٹھے آ کے تھیندن۔ تے اتھاں آ کے اے ݙیہدے پئے وے، کہیں زمانے ایں علاقے دے اتے، ایں جاہ دے اتے ٻہوں وݙیاں وݙیاں وستیاں ہن۔ اتھاں سجاد احمد خان سیہڑ، ضلع لیہ دی سرزمین دا، اور ایویں ایندے نال ٻہوں سارے ٻئے وی علاقے ہن، کالو خان دی وستی ہوندی ہے، بلوچاں دی وستیاں ہوندیاں، بڑے بڑے لوکاں دے اتھے مطلب کہ ٻہوں وݙے شہر وسدے ہن، آبادیاں ہن، لوکاں دا راس المال ہݨ ختم تھی ڳئے۔ دعا کرو اللہ تعالیٰ سندھ دریا دی موج جیڑھا، سندھ دریا دیاں جیڑھا موجاں ہن، اللہ تعالیٰ ہر مسلمان کوں محفوظ رکھے۔ آمین ثم آمین۔